ڀاڄائي، تون اهڙي زندگيء کان خودڪشي ڪري پاڻ کي پورو نٿي ڪري ڇڏين؟ ڀاڄائي، تون منهنجي مٿان بار ناهين، پر الائي ڇو هر وقت مون کي تو مان خوف رهي ٿو. اهو خوف تنهنجي دل ۾ قدرت واري ويهاريو آ. نه ڄاڻ ته تون مون کي الائي ڪهڙيون بددعائون ڏيندي رهين ٿي، ان جي ڪري چوان ٿي ته تون زهر کائي مري وڃ يا مون کي ڏي زهر ته مان مري وڃان. اسان ٻنهي جي زندگي هڪ ٻئي جي لاء عذاب بڻجي وئي آ. جڏهن هڪ مرندي نه ته ٻي وڃي پوء سڪون سان ويهندي. منهنجي موت کان پوء به توکي سڪون نصيب ڪونه ٿيندو. جيڪڏهن تون مري به وئين نه ته توکي قبر ۾ به سڪون ڪونه ايندو. منهنجو رب مون سان انصاف ضرور ڪندو، ضرور انصاف ڪندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.